سلاو رحمت برکت دلوانیا خدا لسر و توانبه گلی هوالو و گیرین هیجا به ازن و دستور رب عالم امیج گوتنین جیانی که او گوتنین گریدای تجربه حیات و جیانینه خاطن هوناندن و گوتن امیج گوتنا 21 دوام بکن. زور کار کسی برخاکتی که راستی نبرخاکتی حاطبه. ها گلی هوالان دنیا تشکی غریبه جار هیا مروفه کی پر جامیر پر برومت بشرف برخاکتی راستی کسی کی نبرخاکتی راستی کسی کی به اصل حاطیه دبه گلک جارانجی افتش چه دبه و جیاناوی گلک زور و زحمت دبه گر بزانبون تونگر حرکت نکه جیاناوی زحمت در دبه دوی دهنبری وی کسا به اصل دا به رومت دا دوی به زانبون تر بگره به زانبون حرکت بکه و صبر و تحمل بکه دا کش بلای وی خلاص ببه خدا آلیکاری وی به انشاءالله. گوتنا 22 گر تو جبیر و باوری یا گلی خوره ریز و حرمت نشان ندی ده تو پشگیری آوان واندا بکی. ها گلی هوالان چه دبه بلا ببه چه دوز به چه دعوت به بلا ببه دما مرف بیرو باوریا گلی خواه پشتگوه بکه نین تبرچاوه خواه مرف به حرمتی نشان بده جبیرو باوریا وی را ده مرف آلیکاری آوان پشگیری آوان وانتا بکه کسا که بخوازه دناوا گلی خواه دا سرفراز ببه دوه یکمین جبیرو باوریا وی گلی را حرمت نشان بده ریز نشان بده داکو پشگیری آوان آلیکاری آوان بستینه هکنه ده واندا بکه. گوتنا 23 سرکفتن به خبات و برخدان دست کرده یعنی بلا تو کس هیوی سرکفتن به خبات و به برخدان بلا نکه چون که مزنا گوتنه حتی ناوا دسترش نبه تا مادف خوش نابه یعنی دوی مرف بخبته صبر و تحمل نشان بده و هم برخواه بده و هم جی بخبته شرط سرکفتنه دو نگلی هوالان یکمین خبات دویمین برخودان کسی بخبته و برخواه بده صبر و تحمل نشان بده به ازنا خدا کی دبه بلا ببه ده سر بکوه مهانا خدا جتو کسی را تنه. گوتنا 24 گر اول یعنی دین جبو آرامی و حضور مروان وره بکار آنین دبه نعمتا حریمزن لیکو جبو خاپاندن مروان وره بکار آنین دبه فلاکتا حریمزن. ایرو گلی هوالان دا عالم اسلام دا او راستیه ها به اوایه که برچف خویاده به هنه کسی نیت قریش مجی قریش خدا محافظه بکه دین خدا جبو آرامی نه جبو حضور و آشیتی نه جبو خرابی بکارتینن جبو برجواندی خواه بکارتینن جبو مقام خواه بکارتینن مروان به دین خدا دطاوزینن دخاپینن نکو اویندار دینینه تجار دینینه دینه شخارتخنه وسیله داکو بگهجنه آرمان جو هدف خوان قریش و گنی لی دراستی خدا دین جبونا آشیتی هاتیه جبونا براتی هاتیه جبونا خوشیتی هاتیه جبونا کوجیانه کی خوش دنابرا گلان دا نتوان دا جواکان دا کسان دا بدت آوا کرن هاتیه گر راستی دینه در باز جیانه ببه هر کس دناوا حضور و آرامی دا دکاره بجی لیدما کجبونا خاپاندنا مروان وره بکار آنین بخارا فلاکت مصیبت نخوشی شر پفچون قرین و گنگشی تینه خدا حفظه من شر تجار دینی بینه وانا نگه این تمراز وان قریش و گنی.
گوتنا 25 گلی هوالان کس نجات پرست گورن نکارن راستی و حقیه ببینن. گلی هوالان گر وره پرسین نخوشیا هری مزن چیه؟ ازی ببیجم نخوشیا نجات پرستیه ارقچیتیه. لارا کسی ارقچی کسی نجات پرست هم دمجی خدا هم در روح خدا نخوشن. لورا نکارن راستیه ببینن نکارن حقیه ببینن. جغیر خواه جغیر گلی خواه جغیر زمان خواه جغیر نتوا خواه تو نتوی تو زمان تو ارقی تو نجاد ناس ناکن و قبول ناکن. ما فیوان این کار دکن ماندله دکن. چون مروفین کور جرهنایی نکارن استفاده بکن دوی تداوی ببن بچنه نخوشخانه لبال بجیشکن پسپور عملیات ببن داکو چاوی وان وبه و داکو جرهنایی استفاده بکن. کسین کو خودی وی ذهنیتا قریش و گنی نجی لسر وان فرزه کو خود تداوی بکن. سر وان فرزه کو خوش وی نخوشیا قریش و گنی و گمار کو بیه سبب فلاکتا هری مزن دنابرا گلان دا دنابرا جواکان دا کو بیه سبب دنابرا کسان دا آن جواکان دا آن نتوان دا کو شر و پفچون گشت به و گرد به دوی خوش وی هشمندی قریش و گنی خواه خلاص بکن. دوی مرف آلیکاری وان بکدا کو جوی نخوشی رزگار ببن. گر اف ذهنیت اف هشمندی قریش نی تداوی کرن اف شر و پفچون جی تجار دنابرا گلان دا خلاص نابه. خدای دلوان کسین کو راست وی نخوشی گمار و قریش هاتیه وانا خلاص بکه. گر نلایق خلاص کرنه بن خدای دلوان وانا بناو خواه قهر و پریشان بکه. لورا کسین به وی ذهنیت قریش بسبب وی ذهنیت و هشمندی گمار دنیای خرا کرن ویران کرن بونه سبب کدنا برا نتوان دا گلان دا شر و پفچون گم نبه. آگرین دجمنتی گشتکن گردکن. خدا ما جشر وان محافظه بکه و بپارزه. امانت خدا بن بمینند خیر و خوشیده.